السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اليوم إن شاء الله راح نبداو اختبارات مقترحة يا خي تاع سنة 5 لغة فرنسية. نديرو كاش اختبارين ولا 3. على بالكم بلي المحور هاد المرة راح يدور على الحيوان، على الانيمال، ديكريغ ان انيمال، يعني كيفاش نوصفو حيوان اللي تعرفنا كامل وين يعيش، واش ياكل، اكل لحوم ولا اكل العشب، وين يعيش. قرينا بزاف عفايس على اذا كان متوحش ولا اليف، هادو كامل تعرفنا عليهم راني فات. راح نطبقوا في سلسله تاع الاختبارات، انا حندير 2 ولا 3 انواع تاع اختبارات على هذا الموضوع، وان شاء الله يطيح واحد منهم. نبداو نقراو النص. لي زانيمو دوميستيك، حيوانات الاليفه، ne sont pas agressifs ni dangereux. Les animaux domestiques ne sont pas agressifs ni dangereux. يعني الحيوانات الأليفة ليست عنيفة ولا خطيرة. يا أخي الحيوانات الأليفة ما راهيش خطيرة وما راهيش عنيفة. Ils sont gentils. هي حيوانات لطيفة. Ils s'appellent aussi les animaux de compagnie. Ils s'appellent aussi les animaux de compagnie. معناها تدعى أيضا حيوانات الرفقة، يعني يترافقوا معانا. Parce qu'ils vivent avec l'homme et autour de lui. لأنهم يعيشون مع الإنسان وحوله. Ils habitent dans les maisons. يعيشون في المنازل. Les fermes في المزارع et les rues في الشوارع. Ils sont partout. هم في كل مكان. Il y a les grands animaux comme la vache. كاين حيوانات كبار كيما لا فاش البقرة، le cheval الحصان، le dromadaire الجمل، et les petits animaux comme le chat، والحيوانات الصغيرة le chat القط et la poule الدجاجة. Les animaux domestiques sont fidèles à l'homme. الحيوانات الأليفة هي وفية للإنسان. نعاود نقرأ. Les animaux domestiques ne sont pas agressifs ni dangereux. Ils sont gentils. Ils s'appellent aussi les animaux de compagnie parce qu'ils vivent avec l'homme et autour de lui. Ils habitent dans les maisons, les fermes et les rues. Ils sont partout. Il y a les grands animaux comme la vache, le cheval, le dromadaire et les petits animaux comme le chat et la poule. Les animaux domestiques sont fidèles à l'homme. Les questions, الأسئلة نبداو. Quels sont les animaux cités dans le texte? Quels sont les animaux؟ نجبدو شوية كلمة نفهمو شنو هو السؤال. Les animaux معناها حيوانات. Le texte معناها النص، حيوانات النص، معناها ما هي الحيوانات التي ذكرت في النص. واش نجاوبو؟ نقولو les animaux، نقولو هكا، نقولو les animaux. Les animaux واحد. Les animaux cités. Les animaux cités dans le texte sont يعني شنو هي الحيوانات اللي راهي مذكورة في النص. وش عرفنا كامل؟ قلنا les animaux comme la vache البقرة، قلنا البقرة la vache هكذا، le cheval، le dromadaire، le chat et la poule. دوك نحط لكم هذا الموضوع في صندوق الوصف ولا تلقاوه
في قوائم التشغيل ان شاء الله راح نحط لكم هذا الموضوع. لا ماشي في قوائم التشغيل، في المهم دوك نحطه لكم ان شاء الله. دوك نقول لكم وين راح نحطو. لا بول هاي ليك سي بون كملنا. هادو هما الحيوانات اللي مذكورين كامل في النص. سؤال تاني، سونتيل دونجورو؟ هل هي خطيرة؟ تنين نو. هل هي خطيرة؟ نقولوا لا نو. ils ne sont pas dangereux. هكا تكون الإجابة نموذجية. non ils ne sont pas dangereux. لا ماشي خطيرين. 3 un animal fidèle à l'homme est un animal qui déteste l'homme معناها يكره الإنسان. aime l'homme يحب الإنسان. mange l'homme يأكل الإنسان. un animal fidèle à l'homme يعني حيوان وفي للإنسان. واش معناها؟ معناها يكرهه ولا يحبه ولا يأكله؟ طبعا يحبه. إذا 3 الجواب 3 نقولوا لا ان انيمال. هكا تكون الإجابة ان انيمال. نعاودو نكتبوها ان انيمال فيديل à l'homme تساوي يحب الإنسان. هكا تساوي l'homme. هادي l'homme. نروح وقالك encadre l'adjectif attribut. encadre l'adjectif attribut معناها نؤطر l'adjectif attribut. يخقرينا l'adjectif attribut و l'adjectif épithète. يعني كي نصيبو فعل من أفعال الحالة لي verbe d'état c'est un adjectif attribut. يا أخي من بين أفعال الحالة هو le verbe être. عطانا الجملة les animaux domestiques sont gentils صح. les adjectifs domestiques sont gentils. وراه هنا le verbe être. كاين هنا le verbe être مصرف. نعم sont. حيوانات الأليفة هي لطيفة. sont. بعد sont يجي adjectif يعني صفة. adjectif attribut. encadre هذا هو l'adjectif attribut اللي يجي مباشرة بعد الفعل être مصرف ماشي غير être. كاين sembler paraître etc. راني عطيتها لكم. روحوا لقوائم التشغيل راح تلقاو سيكونس 2 الشرح تاعها راح تقراو les verbes d'état et les adjectifs attributs. complète il s'appelle. هادي تاني قرينا les verbes pronominaux. il s'appelle. je m'appelle. D'accord? tu t'appelles. ES. ok ES EONS EZ ENT. وهنايا هذا اس apostrophe كيكون قلنا مو تو سو. هذا ايضا هذا الدرس راني شرحته تلقاوه في سيكونس 1 نورمالمون. écrit au féminin. اكتب في المؤنث. le cheval n'est pas dangereux. le cheval n'est pas dangereux. la poule n'est pas dangereuse. EUX تولي EUZ à la fin. اوكي شوفوا شحال ساهل يعني ما فيه حتى حاجة. production écrite. tu as un animal domestique à la maison. عندك حيوان أليف في المنزل. tes amis te demandent de le décrire. أصدقائك قالوا لك وصفه لنا. écris un paragraphe. اكتب فقرة de 4 à 5 phrases pour le présenter. من 4 إلى 5 جمل باش تبينه لنا. écris les verbes au présent يعني الأفعال يكونوا au présent. choisis un animal dans la boîte à outils. عطاونا لا بواط à outils هذه منا نرفدو قالك هاملك الحيوانات اللي تقدر ديرهم. عندنا لا tortue, le chat, le chien, la canarie.
Les noms عطانا la maison, la niche, les oreilles, la queue, les pattes, le pelage, les poissons et la viande. Les adjectifs يعني الصفات petit, grand, long, marron, domestique, noir, blanc, gris, jaune, etc. Les verbes c'est vivre, manger, chasser, être, avoir et posséder. اوكي الان كيفاش نديرو التعبير تاعنا؟ تبعوا معايا كيفاش نبداو. اول حاجه نروحوا نكتبوا العنوان. انا مثلا خيرت القط، نخيروا مثلا القط، عندنا سلحفاه لا تورتو ولا القط ولا الكلب ولا الكنار يعني هذاك العصفور. لو شا نكتبوا ماجيسكولا لو شا، هذا هو العنوان لو شا. اوكي نعاودو نولو للسطر، نخلو 3 مربعات ونبداو نكتبو منها، نعاودو نكتبو نفس الاسم تاع الحيوان لو شا هكا. واش به هو حيوان طبعا اس تي واش به هو حيوان ان انيمال صح. كيفاش عامل متوحش ولا اليف؟ متوحش نقولوا له سوفاج واليف نقولوا له دوميستيك. هو اليف. لو شا est un animal domestique. وهل هو يأكل العشب ولا يأكل اللحم؟ طبعا يأكل اللحم. لو شا est un animal domestique et و carnivore يعني من آكل اللحوم. carnivore نديرو نقطة. لو شا est un animal domestique et carnivore. توجور هكا تبداو أي حيوان. لو chien est un animal domestique et carnivore. شتو نبدلو برك. إذا كان برك زعما كيما لو شوفال وكان عطانا لو شوفال على الحصان نقولو لو شوفال est un animal domestique et herbivore. ما ياكلش اللحم الحصان، نقولوا له herbivore لياكل العشب. سي بور سا قلت لكم هاد الكلمات لازم نحفظوهم. اوكي نديرو نقطة. هذه جملة واحدة قالك من 4 إلى 5 جمل. دوكا نشوفو وين يعيش. il هو في يعيش. وين يعيش؟ يعيش في المنزل. il vit dans la maison. il vit dans la maison. il vit dans la maison يعني يعيش في المنزل. نديرو نقطة. يا أخي هذه الجملة الثانية. من بعد نوصفوه هو واش عنده. نقولو il a une belle. واش عنده هو؟ عنده شعرو شباب الوبر تاعو. il a une belle fourrure يعني هذاك الريش هذاك تاعو هذاك من الفوق عنده ريش تاعو. هذاك ماشي ريش هذاك الشعر تاعو هذاك من الفوق الوبر هذاك تاعو ماشي الوبر ما نعرفش كيفاش نقولوا لكم. مهم الجلد تاع الاخر تاعو الملمس تاع الاخر تاعو عنده شغل فوغور يا اخي فوغور. سي زوغاي يعني الاذنين. سي زوغاي سون واش بيهم الاذنين تاعو شتوهم كيفاش هكا بوينتو سون بوينتو هكا. لو شا est un animal domestique et carnivore نقطة. il vit dans la maison يعيش في المنزل نقطة صافي زوج. il a une belle fourrure عنده الريش تاعو شباب ماشي ريش. مهم راكم فاهميني. ما لقيتش المعنى تاع هذاك الاخر تاعو من الفوق. il a une belle fourrure. ثالثة نقطة. الجملة الرابعة الثالثة دوكا الرابعة. ses oreilles ما تنساوش بعد النقطة توجور ماجيسكولا. سي زوغاي الأذنين تاعو سون بوينتو يعني حادين جايين شغل جايين بوينتو. 4 قالك من 4 إلى 5. من تحت توجور أنا نقول بنتي زيدي هادي قولي جام أحب هذا الحيوان. جام سات أنيمال أحب هذا الحيوان. هكا نكونو كملنا درنا فقرة صغيرة من 4 جمل. لو chat est un animal domestique et carnivore. Il vit dans la maison. Il a une belle fourrure. Ses oreilles sont pointues. نقطة.
j'aime cet animal. هكا نكونوا حلينا هذا الموضوع. ان شاء الله راح ندير مواضيع اخرى اللي راح تفيدكم باذن الله. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.